السلام علیکم اماں، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ادا ٹھیک ودے؟ ابا ٹھیک ہے؟ کیا کریندے پئے وے؟ اچھا اچھا، اڄ کیا بݨائے وے؟ بھاڄی کیا بݨائی وے؟ اچھا اچھا، جی جی، میں وی ٹھیک ہاں، شکر ہے اللہ دا۔ ہاں، سجو وی ٹھیک ودے، او وی ٹھیک ہے۔ ٻیا ابا کم تے؟ ہاں، کہہ نا، اساں بس ایویں گھر آسوں، چکر لیسوں۔ سجو آہدا پیا اڄ وی ویسوں، اماں انہاں دے گھر ویسوں، چکر لیسوں انہیں کول۔ بس ول تہاکوں پتہ ہے نا، امبیں دی موسم ہے، او تھوڑا بزی تھیا ودے۔ جیویں فارغ تھیسی ولا آسوں۔ جی جی۔ ہاں۔ ٻیا تساں سݨاؤ۔ ٹھیک ٹھاک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ ہاں۔ دوائیاں شوائیاں کھمدے پئے وے نا؟ ہاں ہاں۔ اوئے ہوئے ہوئے۔ اچھا اچھا، صحیح ہے، صحیح ہے۔ چلو، خیر ہے۔ اماں نال بعد ڳالھ کرینی۔ کیں نال ڳالھ بیٹھی کرینی؟ اماں ہے۔ اچھا، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ ہاں، اماں ٹھیک ہے۔ اچھا اچھا، ماشاءاللہ۔ آہدے پئے ہن، تساں آندے ڳئے وے پئے۔ سجو کوں آکھیا تے چھوڑ ونڄے ہا۔ او تیکوں میں اڳلے آکھیا نہیں جو ڄلسوں، بس ایہو امبیں کنوں فارغ تھی گھنوں، 10، 15 ڄہاڑے رہ ڳئے۔ ٹھیک ہے، ولا آپاں امب انہیں کیتے چئی ڄلسوں۔ ہاں۔ تے ولا ݙو چار ڄہاڑے اتھے رہے ہو۔ ایہا ڳالھ اماں کوں کیتے می میں۔ میں آکھیا اماں آہدا پئے تھوڑا میں بزی ودا ہاں، امبیں دی موسم ہے۔ ہاں، چنڳا جی کیتی۔ فارغ تھیندے سے تے ولا آندے۔ وݙیرا ٹھیک ودا؟ ہاں، او وی ٹھیک ہے۔ ہن سارے ٹھیک نا؟ سارے شکر ہے اللہ دا۔ چلو چلو، شکر ہے اللہ، بھاویں خیر ہووے۔ ہاں۔ اچھا لیلیٰ، میکوں اے ݙسا جی۔ جو کھاوݨ واسطے کیا گھنݨے؟ میں ویندا پیا شہر۔ سامان گھنݨے نا، کیل شیل گھنݨے، پٹاس گھنݨی ہے امبیں واسطے۔ صحیح صحیح۔ گھر دے سودے سود جیڑھے گھنݨے او وی ݙس چھوڑ۔ اچھا، ہݨ سودا تاں سارا تقریباً گھنݨے، ٹھیک ہے۔ اچھا۔ باقی سبزی جو ہے، جو تساں کھاسو، اوہا گھدی ہے بھائی۔ چلو ٹھیک ہے، کریانے دے سارے سودے مکے پئے؟ ہاں، سارے مکے پئے، گھنݨے۔ چلو ٹھیک ہے، ٹھیک ہے۔ وی کوئی تیری فرمائش؟ ہاں، تہاکوں پتہ تاں ہے ول میکوں چیزاں پسند ہن، سٹرابیری پسند ہے، او گھدی وی جو۔ سٹرابیری کھوسیں؟ ہاں تے۔ ہاں، تو اے امب کھا اپݨے۔ او امب تاں کھوسوں، اے تاں گھر دی چیز تھی ڳئی نا۔ ہاں، ٹھیک، چلو، سٹرابیری گھدی آواں۔ ہاں۔ آڑو گھدی آواں۔ ہاں، ہاں۔ ٻئی کوئی چیز؟ ٻیا میکوں او خرمانی پسند ہے۔ خرمانی وی گھدی آساں۔ بس۔ توں میری خرمانی ہی خود آلو بخارا ہے، کھل کھل۔ او کمار تے نظر۔ اے پیار ہے میرا۔ اے تیݙا پیار ہے، میکوں تاں لڳدا پئے تیکوں کوئی کاوڑ ہے، تیرا گݙیندا پئی۔ تیکوں جتنا پیار میں کرے نا، ہاں۔ تیکوں میں دھڑکا ݙتے؟ کائنا۔ کہ نہیں تیکوں میں کھوری اکھ؟ کائنا۔ ہݨ ݙیساں۔ کیوں؟ ہمیں بگاری کیا لڳدا؟ چلو، تیرے کیتے سارے چیزاں گھدی آساں۔ ٹھیک ہے۔ دل کرے نے، اے کھوریاں اکھیں میکوں نہ ݙیکھ پئی۔ میں ڈاکٹر کائنی اکھیں والا۔ تے میں کݙاں سمجھے می تیکوں ڈاکٹر؟ بھمدی کائنی میکوں۔ سچی؟ اس لیے پیار نال آہدا پیا۔ ہاں، میکوں پتہ۔ ہاں، ٹھیک۔ السلام علیکم بھڄائی۔ وعلیکم السلام۔ اوے تیکوں میں کتنی واری آکھے، سجو گھر ہویا کرے تے آیا کر گھر۔ ایویں نہ وڑیا کر، منہ چا تے آ ویندی۔ اوہ بھڄائی، اے ساݙا اپݨا گھر ہے، جیں ویلے ساݙا دل کریسے، ہوں ویلے امسوں، ہوں ویلے ویسوں۔ اے بھڄائی، توں تاں ہر ویلے ناراض تھی ویندی میرے کنوں۔ باقی پتہ نہیں کیا دا ویر ہے تیکوں میرے نال۔ تیکوں تمیز کائنی نا، ہیں واسطے میکوں غصہ چڑھدے۔ سجو ٻیٹھا ہوندے، ہوں ویلے کیوں نہیں آندا توں؟ ہوں ویلے وی آ ویسوں بھڄائی۔ بھڄائی، تیرے کنے نا میکوں ہک کم ہے ٻہوں ضروری۔ ہاں، ݙس۔ 10,000 روپے دی ضرورت ہے میکوں۔ 10,000 میں کتھوں گھن آواں، 10,000؟ او بھڄائی، 10,000 تاں منگیم، کیڑھا میں تیں کنوں 10 لکھ روپے منگ گھدے؟ نہ، میں اتھاں کوئی بینک the manager ہاں، کیویں 10,000 تیکوں ݙے چھوڑاں؟ 10,000 نہیں وی ݙیندی؟ نمی ݙیندی۔ ول وی سوچ گھن ہک دفعہ۔ نہ، ݙیوݨا کیا ہے تیرا، ہاں؟ قرضہ ہے؟ تیری میں ہک ویڈیو بݨائی وداں، اور ایہو جی ویڈیو ہے، او اگر ویڈیو میں فیس بک تے سٹ ݙتوں، تاں توں کہیں کوں منہ ݙکھاوݨ دے قابل کائنا رہسیں، تے تیرا پئے سجو تیکوں کھڑے کھڑے طلاق ݙے ݙیسے۔ کیا بکواس کریندا پئیں؟ کیجھی ویڈیو؟ اے کوئی بکواس وغیرہ کائنی، حقیقت ہے، حقیقت ہے۔ میں تیری ہک ایسی ویڈیو بݨائی ہم، جے اگر میں فیس بک تے سٹ ݙتم، وستی اچ کہیں کوں منہ ݙکھاوݨ دے قابل کائنا رہسیں توں۔ 10,000 ݙیندی یا ول ویڈیو سٹاں؟ نہ، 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 ایویں کجھ نہ کریں، ایویں کجھ نہ کریں۔ سجو تاں میکوں کھڑے کھڑے طلاق ݙے ݙیسی۔ کیجھی ویڈیو کݙاں بݨائی، میکوں تاں پتہ ہی کائنی۔ جیں ویلے میں ویڈیو سٹیساں تیکوں آپے پتہ لڳ ویسے کیڑھی ویڈیو ہے تے کݙاں بݨائی ہم۔ میری ڳالھ سݨ، میں تیکوں پیسے کر ݙینی ہاں، صحیح ہے؟ تے توں اے ویڈیو کہیں کوں نہیں ݙکھاوݨی۔ نہ، نہ، ویڈیو، میں پاگل ہاں؟ ہاں۔ جے میرے کوں پیسے مل ویسن، ہاں۔ بھلا میں ویڈیو کہیں کوں کیوں ݙکھیساں؟ اچھا، 10 نہ، 10 نہ، تھوڑے جے گھٹ کر، 5000 ݙیساں۔ نہ، نہ، بھرڄائی، توں کیڑھا میں کولوں سبزی گھنݨ آئی کھڑی جو 10 نہ 5 گھن گھن، 10000 ݙیویں تاں ٹھیک ہے، نہیں تاں میں ویندا پیاں تے ونڄ تے میں ویڈیو ساݙے سہی۔ اے میری ڳالھ سݨ، میری ڳالھ سݨ، ونڄ نہ، میں تیکوں کر ݙینی ہاں پیسے، ٹھیک ہے؟ تھوڑے جے گھٹ کر چا نا، 10 کائنی نا میرے کول۔ کوئی گھٹ کائنی، پیسے ݙیوݨے تاں ٹھیک ہے، نہیں ݙیوݨے تاں ہݨ میں ویڈیو ساݙے سہی ونڄ تے میں۔ ٹھیک ہے، ٹھیک ہے، میں تیکوں نا شام تک، 8، 9 وڄے تک آویں، آ تے پیسے چا ونڄیں، صحیح ہے؟ ہاں۔ تے باقی اے ویڈیو نہ سٹیں، کہیں کوں نہ ݙکھاویں۔ ہاں۔ اللہ دا واسطہ، نہیں تاں سجو میکوں طلاق ݙے ݙیسی۔ جیں ویلے توں میکوں پیسے ݙے ݙیسیں، میں پاگل ہاں جو میں ویڈیو سٹاں فیس بک دے اتے؟ ٹھیک ہے بھرڄائی ولا۔ ہاں، میں شام کوں آ تے پیسے گھن ویساں۔ ٹھیک ہے، ٹھیک۔ 10000 روپے۔ ہاں، ٹھیک ہے؟ ہاں، یاد رکھیں ولا۔ یاد ہے۔ یا اللہ، ہݨ میں کیا کراں؟ اے کیا پریشانی آ پئی اچانک؟ میں کتھوں کراں 10000؟ کتھوں گھنساں؟ ہائے، سجو کوں پتہ لڳا تاں کھڑے پیریں طلاق ملسے، گھروں نکالی مل ویسی۔ 10000۔ اچھا، کجھ کرینی ہاں۔ ایݙاں دی بارش تے کھٹڑا ڈھلا تھی ڳئے، میں آکھیا چلو کوئی کس گھناں۔ السلام علیکم ادا۔ وعلیکم السلام میری بھیݨ، وعلیکم السلام۔ کیا حال ہے ادا؟ ٹھیک؟ کیا حال ہے میری بھیݨ؟ شکر ہے اللہ دا، ٹھیک۔ ݙسے تاں ہا کہ امدی پئی ہاویں، میں کوئی روٹی پاݨی دا انتظام چا کراں۔ طبیعت ٹھیک ہے نا؟ جی جی ادا، میری طبیعت تاں ٹھیک ہے۔ سجو کائنی آیا کیا؟ سجو کائنی آیا، سجو دی طبیعت خراب ہے۔ تے کم کائنی لڳدا پیا تے میں تہاݙے کول پیسے گھنݨ آئی ہامی۔ سجو دی طبیعت خراب ہے، توں میکوں ݙسیا کیوں کائنی میری بھیݨ؟ او بس ہیں واسطے تاں آئی ہاں نا، میں کہیا چلو ݙسی وی آواں تے پیسے دی ضرورت ہے، پیسے وی میکوں ادا ݙیوو۔ چلو میری بھیݨ، جیکر تیکوں پیسے دی ضرورت ہے تے بھرا تیرے کم نہ آسی تے ٻیا کون آسی؟ جی ادا، ہیں واسطے تاں آئی ہاں تہاݙے کول۔ کتنے پیسے چاہیدے ہن؟ 10000 روپیہ۔ 10000 چاہیدا ہے؟ ہاں۔ اچھا میری بھیݨ، لیکن پورے 10000 نہیں میری بھیݨ، اے چا ونڄ، ٹھیک ہے؟ اپݨی ضرورت پوری کر۔ ٹھیک ہے ادا۔ سجو دی طبیعت زیادہ خراب ہوئے تاں میکوں ݙسیں، میں ہسپتال خود گھن ویساں۔ ٹھیک ہے، ٹھیک ہے ادا، حالی تاں میں آپ گھن تے ویندی کھڑی ہاں۔ چلو، اللہ خیر کرے۔ ٹھیک ہے، بس ضرورت پئی تاں میں تیکوں سݙ گھنساں۔ ضرور ݙسیں میری بھیݨ۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے، اللہ تیکوں سلامت رکھے، اللہ ہمیشہ تیکوں سلامت رکھے۔ ٹھیک ہے ادا۔ اللہ کرے تیرا گھر وسدا رہے میری بھیݨ، اللہ خیر کرے۔ بھرڄائی لیلیٰ، او بھرڄائی لیلیٰ۔ اے آ ڳئی چندرا منحوس۔ اے تاں ہݨ پیسے گھن تے ویسی، میں کہنا ویسی، آندی پئی آں۔ السلام علیکم بھرڄائی۔ وعلیکم السلام۔ بھرڄائی، میری امانت۔ اے گھن۔ 10000 ہے۔ ٹھیک ہے۔ پہلے میکوں واپس کر ݙے۔ ݙکھا۔ کیا واسطے؟ پہلے تاں ݙکھا تاں سہی۔ کیا واسطے بھرڄائی؟ ݙکھا، ہتھ تے ݙے۔ چل پہلے ویڈیو ڈیلیٹ کر، ول ݙیساں۔ ویڈیو ڈیلیٹ تھی ویسی بھرڄائی۔ یقین کر۔ کائنا، توں پہلے ویڈیو ڈیلیٹ کر، ول ݙیساں میں۔ ٹھیک ہے، ول نہ ݙے پیسے، میں ونڄ تے ویڈیو سٹ ݙینداں فیس بک دے اتے۔ تے جے میں آکھ ݙتے، زبان وی ہوندی ہے نا کوئی آخر۔ میں آکھ ݙتے نا تیکوں، ویڈیو ڈیلیٹ تھی ویسے۔ پکی ڳالھ ہے نا؟ ہاں، پکی ڳالھ ہے، سمجھ ڳئے؟ ویڈیو ڈیلیٹ تھی ڳئی، توں پیسے ݙے ݙتے، ہاں۔ ویڈیو ڈیلیٹ تھی ڳئی۔ اچھا۔ ہاں، ٹھیک ہے نا بھرڄائی؟ ہاں، کہیں کوں ݙسیسیں کائنا، ویڈیو ڈیلیٹ کریسیں۔ ݙے گھن۔ او بھرڄائی، توں بے فکر ہے، کہیں کوں نہیں ݙسیندا میں۔ گھر مہمان آیا کھڑے بھرڄائی، کوئی بوتل شوتل منگواویں ہا، ایویں ہݨ بندہ چنڳا لڳدے ہݨ۔ اوے ونڄ، ونڄ، ہناں پیسیاں چوں پی گھنیں، سجو کوں پتہ لڳ ڳیا تاں مار گھتیسے میکوں۔ اچھا۔ ونڄ ہݨ۔ ہاں، ٹھیک ہے، ٹھیک ہے بھرڄائی۔ ہاں، ٹھیک ہے، ٹھیک ہے۔ السلام علیکم۔ ویڈیو نہ بھلیں ڈیلیٹ کر۔ ہاں، ٹھیک ہے، ٹھیک، ہاں، ٹھیک، ٹھیک۔ ہاں، ہاں، ٹھیک ہے، ٹھیک ہے، چلا ݙیو، چلا ݙیو، ٹھیک ہے۔ خیر ہے سئیں، ہر تریجھے چوتھے ݙینہہ نوٹ آ ویندن تہاݙے کول۔ توں کم کریندیں، مہینے بعد تیکوں تنخواہ ملدی ہے۔ جی ہاں۔ جیڑھا میں کم کرینداں، ہر ݙو ݙیہاڑے بعد، ترے ݙیہاڑے بعد 10000 روپیہ ملدے۔ اور ایسا کم ہے، ایسا کم ہے، محنت ہی کوئی کائنی۔ چپ کر تے ونڄو، صرف اتنا آکھو، 10000 روپیہ ݙیندو یا ولا ݙکھاؤں تماشا۔ او ݙر کنوں 10000 ݙے ݙیندن۔ نہ، ایہو جیہا کیڑھا توں چینل کھولی کھڑیں جیڑھا تیکوں ہر ݙوجھے ݙینہہ، تریجھے ݙینہہ پیسے ݙے ݙیندن؟ اوئے، جیڑھے ݙیہاڑے دے موبائل آئے نی نا، اساں جیہے ویلھے بندے دیاں نوکریاں لڳ ڳئن، سمجھ ڳئیں۔ میرا سوتر نی، ہاں، سجو۔ ہاں، ہاں۔ ہیندی ذال کوں میں ونڄ تے آکھیم، اچھا۔ تیری میں ایہو جیہی ویڈیو بݨائی وداں، جے اگر اوہا ویڈیو میں تیرے پئے کوں ݙکھا ݙتم، ٹھیک۔ یا میں فیس بک تے سٹ ݙتم، توں کہیں کوں منہ ݙکھاوݨ دے قابل کائنا رہسیں۔ حالانکہ ویڈیو شیڈیو کوئی کائنی بݨائی وداں۔ وت وینداں، اونکوں دھمکی ݙینداں، 10000 روپے گھن تے آ وینداں۔ واہ مکالم علی، واہ مکالم علی۔ وے تیں جیہے مردار لوک ہن نا جیڑھے ضمیر ویچ ݙیندن، وے تیرا کتنا سجو عزت تے قدر کریندے۔ ہاں، اتنی بھراویں دی کائنی کریندا جتنی تیری کریندے۔ تے توں ایسا مردار ہیں، وے او گھر کوں نہیں چھوڑیندا پیا۔ وے خاندان کوں تاں کوئی حیا کر، کوئی شرم کر، اچا تھیوݨ ݙے، انہیں دا نک کیوں کپویندی؟ میں تیکوں 100 دفعہ آکھے میں حرکتاں چھوڑ ݙے، کل کوں ایسا ذلیل تھیسیں، ایسا ذلیل تھیسیں نا، ساری زندگی یاد رکھیسیں۔ اوئے میری ڳالھ سݨ توں۔ کیا سݨاں تیری؟ میں کیڑھا ڈاکا مارا ہے انہاں دے گھر؟ تے ڈاکا ہی ہے، ڈاکا ہے۔ اے اتھوں دا وی ڈاکا ہے۔ اللہ پاک دی وی ناراضگی ہے، تیرے اتے قہر پیسے، قہر پیسے۔ اچھا، چھوڑ انہاں ڳالھیں کوں۔ ہاں۔ ڄل تیکوں میں چاہ پلاواں۔ بس، ایہو جے حرام دے پیسے نال میں چاہ نہیں پیندا۔ اللہ پاک کوں عقل آ تاں ساکوں رزق ݙیندا پئے۔ سمجھے؟ او خوش نصیب انسان ہوندے، جیں کوں اللہ پاک نا حق حلال دا رزق کھویندے۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ بندے کوں نہیں کھواوݨا چاہیدا، مردار ہی، مردار ہی توں۔ اوئے ٹھیک ہے، ٹھیک ہے۔ کر، ساری زندگی توں ایویں ذلیل تھیسیں۔ اوئے ݙیکھ، ݙو ݙیہاڑے، ترے ݙیہاڑے بعد 10,000۔ تیکوں ملدے 20,000، او وی مہینے بعد، 30 ݙیہاڑے بعد۔ اوئے حق حلال دا ہوندے، حق حلال دا ہوندے۔ پر امن سکون ہے، میں تیکوں ہک ڳالھ کراں وے، اے پلے ڳالھ ٻدھ گھنی۔ اے ہمیشہ ترے چیزاں نا، سکون ہوندے، امن ہوندے۔ ہک ماں دی فرمانبرداری تے پیو دی فرمانبرداری اچ، ہک حلال دی رزق اچ، ہک اللہ پاک دے گھر دے وچ۔ سمجھیے؟ باقی توں لکھوں روپے کما گھن، اڑا گھن، عیش آرام کینا ملسی، سکون کینا ملسی، بے سکون رہسیں۔ جݙاں آخر ویسیں نا، ہوں ݙینہہ تیرا پتہ لڳسے۔ چل دفع تھی۔ اوئے ہاں وے، ٹھیک ہے، ٹھیک ہے، وینا میں۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ تیرے کنے آ تے ٹائم ضائع کیتے میں اپݨا میں۔ بھل نہ آوے تاں۔ چل ونڄ ونڄ دفع تھی۔ میکوں نہیں چاہیدا تیرے حرام دے پیسے دی چاہ۔ اللہ پاک میکوں حق حلال دی کھویندا پئے۔ ہک ݙینہہ ایسا انجام امسے نا، ساری زندگی یاد کریسیں۔ السلام علیکم بھڄائی۔ وعلیکم السلام۔ ابے تیکوں میں کتنی واری آکھے جو ایویں نہ آیا کر توں۔ بھڄائی، ہاں۔ میݙا اپݨا گھر ہے، سجو میݙا سوتر ہے، تے سوتر دے گھر تاں بندہ جیڑھے ٹائم دل کرے آ تے ونڄ سڳدے۔ ہوں ویلے آیا کر نا جیڑھے سجو گھر ہووے، منہ چا تے آویں، دفع تھی ونڄ توں۔ بھڄائی، دفع وی تھی ویسوں۔ بھڄائی، 10,000 روپے دی ضرورت ہئی۔ 10,000 روپے دی ول ضرورت پئے ڳئی ہے تیکوں؟ ہاں، ہاں، بھڄائی، او ویڈیو حالی میݙے کنے اونویں کھڑی ہے۔ او میں ویڈیو ڈیلیٹ کائنی کیتی۔ جے 10,000 ݙے ݙیویں تاں ٹھیک ہے، نہیں تاں ول میں ونڄ تے ویڈیو سجو کوں وی ݙکھا ݙیساں تے فیس بک تے وی سٹ ݙیساں۔ وستی دے بندے بندے کوں ویڈیو ݙکھیساں میں کھڑا کھڑا تے۔ تیری میری زبان تھئی ہئی، توں پیسے گھن تے ڳیا نا 10,000، توں آکھا میں ڈیلیٹ کرݨی، ہیں واسطے تیکوں پہلے پیسے نہ ݙیندی پئی۔ بھڄائی، چور دی کیڑھی زبان ہوندی ہے؟ بے ایمان تے چور دی کوئی زبان ہوندی ہے کیا؟ پتہ ہے تیری شکل دی طرح تیرا دل وی کوجھا ہے۔ ہاں، ٹھیک ہے، ٹھیک ہے بھڄائی، کوجھا ہے تے بھاویں سوہݨا ہے، 10,000 روپے ݙیندی یا ولا میں ونڄ تے ویڈیو ݙکھاواں سجو کوں؟ نہ، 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 میں 10,000 کتھوں گھن آواں؟ توں آپ سیاݨا ہے، میکوں ݙس میں کتھوں گھن آواں؟ میں آپ سیاݨا ہے، لیکن توں میں کوں زیادہ سیاݨی ہے۔ 10,000 روپے دا بندوبست کر، جے اگر توں اپݨی عزت بچاوݨی ہے تاں، نہیں تاں ولا ویڈیو جے میں سٹ ݙتم، اللہ میری توبہ، کیا تھیسے؟ میکوں تاں سوچ تے شرم آندی پئی ہے۔ ہائے اللہ، میں ہݨ کتھوں گھناں 10,000؟ اڳلے ݙینہہ میں اپݨے بھرا کولوں گھن آئی ہاں۔ جیں کولوں گھن آ، کالے چور کولوں گھن آ، پیلے چور کولوں گھن آ، بھرا کولوں گھن آ، ماں کولوں گھن آ، بہرحال میکوں 10,000 روپے چاہیدے۔ جے توں چاہندی تیری ویڈیو میں فیس بک تے نہ سٹاں۔ میں ویندا پیاں، شام کوں آ تے میں پیسے گھن ویساں۔ چوکھے 10,000، جے پیسے نہ ݙتو تاں تیری اے ویڈیو سارا جہان ݙیکھسے۔ ابے حرام خور، ڳالھ تاں سُݨ۔ تے بلا ویڈیو والا بہانہ بݨائی ودے۔ اے تاں میکوں ساری زندگی بلیک میل کریسی پیا۔ ہݨ میں کیویں کراں؟ غلطی تھئی ہے، میں پیسے ݙیوݨ توں پہلے ویڈیو ڈیلیٹ کرواوݨی، تاں اینکوں پیسے ݙیوݨے ہن۔ گھر والے وی ہوں نے ݙسیندے جلے ٻالݨ مک ویندے۔ بھئی تھوڑا جیہا ٻالݨ پیا وے، ݙسا ݙیو، میں ول چا گھنساں۔ ایویں خوامخواہ تنگ کیتی کرن ہر ویلے نامراد۔ السلام علیکم ادا۔ وعلیکم السلام میری بہن، بسم اللہ، بسم اللہ۔ کیا حال ہے ادی، ٹھیک ہے نا؟ جی ہاں، ٹھیک۔ طبیعت صحت ٹھیک ہے تیری؟ اچھا، میکوں اے ݙسا کہ سجو دی طبیعت ہݨ کیویں ہے؟ او ادا، میری طبیعت تاں ٹھیک ہے تے سجو دی طبیعت حال ٹھیک کائنی تھیندی پئی۔ تے نال نا گھر اچ سودا وی مک ڳئے تے سجو دی دوائی گھنݨی، پیسے مک ڳئے۔ چلو اللہ خیر کرسے میری بہن، جیکر سجو دی طبیعت خراب ہے تیکوں میں آکھیا کائنا؟ جی، جی۔ کہ میکوں ساری گھنی، میں ونڄ تے ڈاکٹر کوں ݙکھاوساں۔ او حالی تاں میں آپ گھندی کھڑی ہاں نا دوا۔ چلو مہینہ ݙو چلسے دوا۔ چلو میری بہن، چوکھے پیسے دی لوڑ ہے؟ پیسے ادا 10,000۔ اچھا، 10,000۔ ہݨ ݙیواں میری بہن کوں۔ اے گھن میری بہن 10,000 ہی۔ اے 10,000 تے نہ کھڑی، جیکر ٻئے وی پیسے دی لوڑ ہووے تاں میکوں ݙساویں، میں تیکوں ݙے ݙیساں۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے میری بہن؟ ٹھیک ہے ادا۔ اچھا، سجو دی طبیعت ٹھیک نہ تھیوے تاں میکوں ݙسیں ضرور۔ ہاں، میں ضرور ݙسیساں۔ میں خود ونڄ تے ڈاکٹر کنے چا ویساں۔ ٹھیک ہے ادا۔ ٹھیک ہے میری بہن؟ ٹھیک ہے۔ چل، اللہ تیکوں سلامت رکھے۔ ہاں، ٹھیک ہے ادا۔ اللہ حافظ، اللہ حافظ۔ اللہ کرے یار خیر ہووے، سجو کوں پتہ نہیں کیا تھی ڳئے، سمجھ توں ٻاہر ہے میکوں تاں۔ چلو اللہ خیر کرے۔ او سجو بھرا، بسم اللہ۔ الحمدللہ۔ شفو سئیں، کیا حال ہے تا؟ میں تاں بالکل ٹھیک ہاں یار، ماشاءاللہ۔ توں تاں بالکل صحت مند ہیں۔ شکر الحمدللہ ادا، میکوں کیوں کجھ تھیوے؟ تاں میری بھیݨ کیوں آکھے جو سجو دی طبیعت خراب ہے؟ اوئے ادا خیر تاں ہے، اے توں کیا آہدا پئیں؟ او میکوں کجھ ہی کائنی، شکر ہے اللہ دا۔ اوئے ادا سجو، میں بالکل ٹھیک پیا آہداں، میری بھیݨ ہے کجھ ݙینہہ پہلے آکھے سجو دی طبیعت خراب ہے تے میکوں 10000 دی سخت لوڑ ہے۔ تے میں اوکوں 10000 ݙے چھوڑے، میں آکھیا شاید طبیعت خراب ہوسے۔ اوئے ادا، تیکوں پتہ ہے اڄ کل امبیں دا سیزن چلیا پئے، میں تاں ہوں امبیں اچ مصروف ہاں، تیکوں پتہ ہے لیبر دے اتوں سر تے نہ کھڑو، کم نہیں کریندی۔ چلو الحمدللہ۔ میں تاں اُݙے ہی لڳا پیا ہاں۔ چلو میرا بھرا، الحمدللہ تیرا کم ٹھیک ہے تے لڳا رہوے، بالکل اللہ تیکوں صحت ݙیوے۔ آمین۔ ادا بالکل اڄ دی ڳالھ ہے، اڄ ولا آ ڳئے۔ آکھے گھر ہک راشن کائنی، ݙوجھا اتوں سجو دی طبیعت ٹھیک کائنی تھی، 10000 میکوں ٻئے ݙے۔ میں اوکوں 10000 ݙے چھوڑے، میں آکھیا ٻئی لوڑ ہووی تاں ولا میکوں فون چا کرے میری بھیݨ۔ اچھا۔ جی ہاں۔ یار، ایہو جی تاں ڳالھ کوئی کائنی۔ تاں ولا 10000 میں کنوں کیوں گھن ڳئے؟ چلو خیر، میں پتہ کرینداں۔ چلو اللہ خیر کرے۔ ٹھیک ہے۔ کوئی ڳالھ مسئلہ ہووے تاں میکوں ݙسیں ضرور ادا۔ ہاں، ہاں، ݙسیساں۔ اللہ خیر کرے۔ پتہ نہیں کیا تھی ڳئے میری بھیݨ کوں۔ سمجھ توں ٻاہر ہے، اے بالکل ٹھیک ہے، ایندے ناں تے او پیسے گھندے رہ ڳئے۔ چلو، اللہ خیر کریسی۔ ماشاءاللہ، کیݙے ڳئے ہاوے اڄ بݨ ٹھݨ تے؟ او سہیلی دے گھر ڳئی ہمی۔ اچھا، کیا کم ہا سہیلی دے گھر؟ بس اونویں ملݨ ڳئی ہمی، تھوڑا دل اداس ہئی، میں کہیا مل آواں۔ اچھا، دل اداس ملیرے نال صحیح کریندے۔ اوئے، اے بدبخت کیڑھے مرض دی دوا ہے؟ میرے نال تاں توں ٻہہ تے کھل تے ڳالھ اوکھی کریندی ہئیں، تے ہمسائیں دے گھر دل ہولا کرݨ ویندی ہئیں۔ سدھی سدھی ڳالھ ݙس، میکوں تیرے سارے چلاکیں دا پتہ لڳ ڳئے۔ کیڑھی چلاکیاں نا؟ میکوں ہکے ہلی زہر ݙے تے مار کیوں نہیں سٹیندی؟ کیا مطلب؟ کیا مطلب؟ ہاں۔ اڄݨ تیکوں مطلب ہی میں سمجھاوݨے۔ ہاں نا، میکوں کیا پتہ، سدھی سدھی ڳالھ کرو نا۔ اچھا، ہاں۔ اے بھرا کنے جلے ویندی، او بیمار ہے، او مردا پئے، آخری ساہ ہے نے، تے اوندے کولوں پیسے گھن تے اے کیڑھے ٻئے پئے کوں کھویندی کھڑی، میکوں ݙس۔ نہ تاں میں تیری تھی قبر کھٹ ݙیساں۔ سدھی سدھی ڳالھ ݙس۔ میکوں توں ڄاݨدی ہیں، میرا دماغ خراب تھیا نا، تے میں تیکوں گھروں ہی کڈھ ݙیساں تے نال طلاق ہی ݙے ݙیساں۔ گھروں کڈھݨ والی ڳالھ نہ کر، میں تیکوں سدھی سدھی ڳالھ ݙسیندی ہاں۔ ݙس، ݙس سدھی ڳالھ۔ او پتہ کیا ہے، میں اڳلے ݙینہہ کم کریندی کھڑی ہامی تے شاہد آئے۔ شاہد؟ ہاں۔ اے میرا سوتر؟ ہاں، ہاں، اوہا۔ او جیلے توں نہیں ہوندا، او ہوں ویلے آندے۔ اوکوں میں 500 واری آکھیے میں جو سجو ٻیٹھا ہووے تے توں گھر آیا کر، نہیں تاں نہ آیا کر۔ او ایں ڳالھ کوں سمجھدا نہیں ہوندا، میݙا گھر ہے، میݙے سوتر دا گھر ہے، میں جیں ویلے مرضی آواں، سمجھدا نہیں ایں ڳالھ کوں۔ اڳلے ݙینہہ میکوں آکھیس، تہاݙی ہک ویڈیو ہے میرے کول، تے توں میکوں 10000 ݙیسیں، تاں میں او ویڈیو ڈیلیٹ کریساں، نہیں تاں میں سجو کوں وی ݙکھا ݙیساں، فیس بک تے وی اپلوڈ کر ݙیساں۔ بس ہیں ݙر توں میں اپݨے ادے کولوں پیسے گھن گھن تے اوکوں ݙیندی کھڑی ہاں۔ او میسڑی، میکوں یار توں پہلے کیوں نہیں ݙسیا؟ او ہک واری میں پیسے ݙتے نا، او آکھے جو میں ویڈیو ونڄ تے ڈیلیٹ کر ݙیساں۔ وعدہ کر تے ول وی او ویڈیو ڈیلیٹ نہیں کیتی۔ ایہا تاں غلطی ہے نا، ایہا تاں غلطی ہے۔ توں اگر پہلی واری جیویں تیرے کولوں پیسے منگے ہس، میکوں سدھی ڳالھ ݙس ݙیوے ہا۔ تیری کوئی ایہو جی ویڈیو ہوئی؟ توں ایویں کتھیں مکالا ملی تے ولا جیلے تیکوں ایہو جیہا کوئی کم ہی کائنا ہئی، تیری ایہو جی ویڈیو ہی کائنا ہئی، تیری بݨی کائنی، توں ول کیوں ݙریا ہوئیں؟ پتہ نہیں، میں اوویں ݙر تیرے ہیں ݙر دی وجہ توں فائدہ چاتے نامراد۔ اچھا، ہݨ ڳالھ سݨ۔ ہاں۔ اگر ہے ڳالھ ایہا، تاں ول میں ہوندے کولوں پچھ گھنساں۔ ہاں۔ نہیں، تاں ول تیری زندگی میں جیویں برباد کریساں نا۔ قسم خدا دی، ایہا ڳالھ ہے، ٻیا کوئی ڳالھ کائنی۔ چل، ہݨ اوکوں سݙوا، ہاں۔ اوکوں آکھ آ تے پیسے گھن ونڄ۔ او خود آسے، اپݨے ٹائم تے اوکوں پتہ ہے جیلے گھنݨ آسی۔ ٹھیک ہے ول۔ ولا میکوں آکھیس میں ادے کول ڳئی ہاں، ولا گھن آئی ہاں پیسے۔ ٹھیک ہے، میں ٻیٹھاں اندر۔ ہاں۔ ہݨ جیلے اوسے، ول ہݨ میں نبڑساں۔ بس ٹھیک ہے، ٹھیک ہے۔ میں تے ݙر توں نہیں ݙسیا تہاکوں۔ پرے تھی کر ہݨ۔ بھڄائی لیلیٰ۔ السلام علیکم بھڄائی۔ وعلیکم السلام۔ بھڄائی، میرے 10000 روپے ݙے، میں ونڄاں اتھوں کر۔ ویڈیو تیری ڈیلیٹ کر ݙیساں ہݨ۔ توں بے فکر رہ ہݨ۔ بس ہݨ چنڳا نہیں لڳدا بھڄائی، توں ہݨ میری بھڄائی ہیں۔ 10000 ݙے، میں ہݨ ونڄ تے ویڈیو ڈیلیٹ کر ݙیساں۔ اے ݙیکھ، میکوں قسم ہے، میں ویڈیو ونڄ تے ڈیلیٹ کر ݙیساں ہݨ۔ ہاں، ٹھیک، ٹھیک۔ توں ہݨ ویڈیو ڈیلیٹ کر تے بھاویں نہ کر۔ اے کیا آہدی پئی بھڄائی توں؟ کیا بکواس کریندی پئی توں؟ صحیح آہدی پئی ہاں میں۔ میں تو ٹھیک ہے۔ ہاں؟ اوئے لعنتیا، اوئے بے غیرتا، اوئے میرا سوتر ہیں۔ تے سوتر بھرا ہوندے، تے بھرا دی ذال بھڄائی ماں دی جا تے ہوندے۔ ہوں کوں توں بلیک میلنگ کریندا پئیں۔ ݙکھا وے کیڑھی ویڈیو؟ کیڑھی ویڈیو ہے وے؟ میں دادا، چھوڑ ݙے میکوں۔ نہ تاں میں ویڈیو اگر سٹ ݙتم نا فیس بک دے اتے، تاں توں کہیں کوں منہ ݙکھاوݨ دے قابل کائنا رہسیں۔ توں ویڈیو جݙݨ سٹے تے بھاویں نہ سٹے، جیلے تیکوں میں سٹݨے نا، اے اپݨے آپ تیکوں پتہ لڳسی۔ میری ڳالھ، ادا میری ڳالھ۔ ادا میری ڳالھ سُݨ۔ کیا تھیسی ہے؟ ادا، میری ڳالھ تاں سُݨ۔ میری ڳالھ سُݨ پہلے۔ میری ڳالھ تاں سُݨ۔ میری ڳالھ نا۔ سٹ ویڈیو۔ میری ڳالھ تاں سُݨ ادا۔ موبائل، موبائل گھنس، موبائل گھنس۔ اوہو، میں نا اصل وچ بھرڄائی کوں نا بلیک میل کیتی کھڑا ہم۔ ویڈیو وغیرہ کوئی وی کائنی میرے کنے۔ میں بس ایویں میں آکھیم تکا چلینداں، جے لڳ ڳیا تاں 10، 10 ہزار روپے گھنساں کھڑا اینکوں۔ میکوں کیا پتہ ہا۔ او تیرے کنے ویڈیو ہے تے بھاویں کائنی۔ ہݨ جیڑھی ویڈیو تیݙی بݨنی ہے نا، توں یاد کریسیں۔ موبائل میکوں ݙکھا۔ اے گھن۔ توں ہݨ تیری ویڈیو اپلوڈ تھی، تیری ویڈیو اپلوڈ وی تھیسی۔ چل کن پکڑ۔ میری ڳالھ سُݨ۔ اے کن پکڑ۔ ادا۔ ادا۔ ویڈیو، ویڈیو نہ بݨاویں۔ اوئے کن پکڑ، تیں ادے والا رشتہ رکھیے۔ ہاں، بݨا۔ بݨدی پئی ہے، بݨدی پئی ہے۔ کائنا۔ کہیں دی دھی بھیݨ کوں چھڑیسیں؟ کائنا۔ کہیں کوں کوڑیاں ویڈیو دے لارے لیسیں؟ کائنا۔ تساں جیہے بے غیرتو، تساں دے وجہ توں دھیریں بھیݨیں محفوظ کائنی۔ ہاں، لعنتیو، خون دے رشتے وے، گھر رمدے وے، تساں آ تے ایہو جیہا بے غیرتیاں کریندے وے۔ معصوم جیہاں عورتیں کوں، شریف عورتیں کوں تساں بلیک میل کر تے، وے شرم نہیں وے، ٻݙ تے مر ونڄ وے۔ تیکوں تاں بھرا سݙیندے، سوتر سݙیندے وی میرا کیا ہوݨا تھا؟ میکوں معاف کر ݙے۔ تیکوں، موبائل کڈھ، موبائل کڈھ۔ موبائل اچ کائنی ویڈیو۔ موبائل کڈھ۔ اے موبائل رکھ، کوں ݙیوݨا ہی کائنی۔ بس ٹھیک ہے۔ پیسے تیرے کوں گھن ویندا رہ ڳئے۔ ہاں، میرے کول گھن ویندا رہ ڳئے۔ ویڈیو بݨا، فیس بک تے، میں ویڈیو بݨا گھدی۔ میں گیڑی ٹی وی تے سٹیساں۔ ہاں، ٹھیک ہے۔ آر ایم گروپ تے سٹیساں۔ گروپ تے سٹیں۔ گیڑی آفیشل تے سٹیساں۔ سارے گروپ تے سٹیساں۔ پتہ لڳسے انہیں کوں۔ پتہ لڳسے۔ لعنتیا۔ نکل ونڄ۔ نکل ونڄ۔ بے غیرتا، بے شرما۔ اے ݙیکھ کیتی۔ میں کیا ݙیکھاں، تیݙے رشتے دار ہن۔ نہ آوݨ ݙیو تاں عذاب، آوݨ ݙیو تاں عذاب۔ اوئے نامراد ہے، یا میکوں پہلے اگر نہ سݙیویں ہا، تاں میں ایندی پہلے ہی میں درگت بݨاواں ہا۔ میں کیا پتہ ہئی جو ایویں بے غیرتی کریسی۔ تیکوں پہلے پتہ کائنا، میسڑی بݨی کھڑی۔ تہاݙا ݙر، تہاݙا ݙر ایہو جیہے نامراد خبیثیں کوں دلیر بݨا ݙیندے۔ جے ایہو توں میکوں پہلے ڄاݨے ݙس ݙیویں ہا، تاں میں ایندا او حال کراں جو دنیا تماشا ݙیکھ گھنے ہا۔ میں کیا پتہ، او تاں دھمکیاں ݙیندا پیا، تاں واسطے میں ݙر ڳیا۔ تساں وی سوچ گھدا کرو، کوئی بندہ اگر تہاکوں دھی بھیݨ دی یا کہیں کوں آکھے جو تہاݙی ویڈیو میرے کول ہے، پہلے تاں ہوندی کائنی۔ جے ہووے سہی تاں اپݨے وݙے کوں، جیڑھے تہاݙے اتوں تہاݙے ہن، انہیں کوں ݙسیا کرو جو بھئی ایویں ڳالھ ہے، جو ہنیں دا وی بعد وچ بندہ پتہ کر گھنے، انہیں دا طبیعت بݨا تے ݙسا ݙتی میں طبیعت بݨائی ہے۔ اگر ایہ میکوں پہلے ݙس ݙیندی تاں نہ پیسے ونڄے ہا تے نہ بلیک میل تھیوے۔